مان جيڪو ڊانس ڪري ڪري آيم لافٽر هائوس شو ۾، توهان کي خبر آهي ڇو؟ عيد اسپيشل آهي. هڪ ته عيد آهي، سڀني ڏسندڙن کي لافٽر هائوس جي ٽيم طرفان عيد مبارڪ. تمام پياري سنگر نگهت ناز. ڪارا جوڙا تون روز نه پاء، متان ڪنهن کي وڻي نه وڃي، هو متان ڪنهن کي وڻي نه. لافٽر هائوس شو اڄ اسان جيڪو پيش ڪري رهيا آهيون ٽپال ميزبان پريميئر ڊسٽ ٺاهڻ وارن جي طرفان ۽ لو بسڪٽ جو. سونو به ٿي پئي اڳي جهڙا نه وري پيار ملندئي. سڀني سنڌ واسين کي لک لک عيدون مبارڪون هجن. شادي توهان جي ٿي چڪي آهي سڀني کي خبر آهي اها پوء به اڃا تائين شادي جون آفرز اينديون هونديون. اڃا ڪي ماڻهو اهڙا ملندا نه نگهت هاڻي ڪهڙو مڙس ڪيو اٿئي. لڳي ٿو ڏاڍو سهڻن جي ميڙي ۾. ته توهان ٻنهي زال مڙسن مان سڀ کان وڌيڪ ڪنجوس ڪير آهي؟ نگهت ناز سخي آهي باقاعدي. سخي هينئر به ٻاهر نڪري مون کي 2-3 هزار ڏيندي. آخري ڀيرو جهيڙو ڪڏهن ٿيو هيو؟ هتي. هاڻي 5 منٽ اڳ ۾ ٿيو. پيارو آ چوندو هين. سائنس ايڏي ترقي ڪئي آ ٻوٽا به ڳائن ٿا. سيني تي سمهندو هين پيارو آ چوندو هين. شخص هڪڙو ياد آيو شام جو اڳتي ڇا آهي نڀاڳا جلدي ٻڌاء سيني تي سمهندو. توهان ڀلا ڪڏهن آئيني جي سامهون بيهي اهو ڪلام چيو اڀي تو مين جوان هون. مان جوان آهيان ڇا ٿيو مان لٺ تي ٿي هلان ڇا ٻٽ. پيار جو اظهار توهان ڪيو پهريان؟ مان ڪيو هن کي به هيو. اڇا پر چئي نه سگهندو. ها هن کي خوف الائي ڪهڙو جواب اچي. مار نه ڏي. منهنجي محبت کي ڪڍي پنهنجي دل مان متان ماشاءالله. ڏسيان عيد دا ڏينهن لڳا کڙا میں ڍور ڪو ڪوڻين میں ڪو يار. توهان پئسا گهڻا ٿا وٺو اڄڪلهه ڀلا؟ توهان جهڙو جيڪڏهن پاڏو هوندو ته اسان ان جا 5000 ٿا وٺون. ۽ جيڪڏهن ههڙو ٻڪر سامهون جيڪو ويٺو آهي ڳاڙهو رومال ٻڌي. انهيء کي اسان ٿڦيون هڻي مارينداسين. ڪاٺ جي ضرورت ئي ناهي. باقي اهڙي سهڻي ڏاند هوسنس. اهڙي هيئن باقاعدي چميا ڏيس. مون کي لڳي ٿو کوهندا ڪونه. مهمان آهي اسان جو. اسان ڪيا ڦر گهنسون ڪيا. ڪهڙو طريقو آهي ڪهڙا سوال آهن. عجيب قسم جو پروگرام آهي خبر نه ٿي. نه ڏسو اگر اهو ايڊٽ ٿئي ٿو سوال غلط آهي اهو سوال ايڊٽ ٿئي ٿو توهان ناراض نه ٿيو مائنڊ نه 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 اهو غلط سوال آهي توهان ڪهڙا سوال ٿا ڪريو توهان اسان جي فن تي ڳالهايو توهان ڪهڙا سوال پرسنل.